مستانا، ڏاڍو پڪو ٿي ويو آهين. جي دل کڻي ويو آهين ته اها ڳالهه ڪر. نه مستاني، اهڙي ڪا به ڳالهه ناهي. ڇا تنهنجو مستانو توکان منهن موڙي سگهي ٿو؟ مستانا، مان سڀاڻي درگاهه تي ايندس. تون به اچجان. نه مستاني، سڀاڻي مون کي ڪم آهي. مان ڪو نه اچي سگهندس. مون کان وڌيڪ توکي ٻيو ڪو ڪم آهي؟ نه مستاني، اها ڳالهه ناهي، تون ته منهنجي ساهه ۾ سمايل آهين، پر ڇا ڪيان، زماني جي ڪم ڪارن کي به منهن ڏيڻو آهي نه. جي تون اتي نٿو اچين ته پوء مان اتي اچي ڇا ڪندس؟ نه مستاني، تون سڀاڻي درگاهه تي زيارت جي لاء ضرور ويندين ۽ اتي پنهنجي لاء به دعا گهر ۽ منهنجي لاء به. مستانه، توسان ڳالهه ڪئي هئم الائي نه؟ ڪهڙي؟ اهو ئي ته اسان ڪورٽ ۾ ڪيس داخل ڪيو آهي. دعا ڪر ته حاضريء ۾ ڪم ٿي وڃي. ڇا تون پنهنجي مڙس کان ايڏي بيزار آهين؟ مستانه، اها شادي نه هئي منهنجي لاء. مون سان زبردستي باهه ۾ مون کي قرباني جي ٻڪري بڻايو ويو. تون ئي سوچ ته هتي به عزت ٿيندي هوندي. رات ڏينهن منهنجو مڙس مون کي ڪٽيندو هو. مان ته شادي کان پوء جلد زهر پي خودڪشي. نه مستاني، تون هاڻي خودڪشيء جو سوچ به نه. تمام جلد تون ۽ مان هڪ ٿي وينداسين. اميد تي ته جيئان پئي مستاني. ٺيڪ آ مستاني، سڀاڻي ڳالهائينداسين.